الله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سورة المطففين. سورة المطففين. مكية. مكية. ويل للمطففين. ويل للمطففين. واو يا زبر وي. واو يا زبر وي. لام لام دو پیش لل. لام لام دو پیش لل. ويل ويل. لام لام زر لل. لام لام زر لل. ويل ويل للمطففين. للمطففين. ميم پیش مو. ميم پیش مو. طافا زبر طف. طافا زبر طف. مطف. مطف. فا زر في. فا زر في. ويل للمطف. ويل للمطففين. فا يا زر في. ويل للمطففين. ويل للمطففين. نون زبرنا. نون زبرنا. ويل للمطففين. ويل للمطففين. الذين. الذين. همزة لام زبر ال. همزة لام زبر ال. لام زبر لا. لام زبر لا. ال. الله. زال يا زر زي. زال يا زر زي. الذي. الذي. نون زبرنا. نون زبرنا. الذين. الذين. إذا اكتالوا. إذا اكتالوا. همزة زر إي. همزة زر إي. زال كاف زبر زك. زال كاف زبر زك. إذا. إذا. تا ألف زبر تا. ألف زبر تا. إذا تا. إذا اكتالوا. لام وپیش لو. لام وپیش لو. إذا اكتالوا. إذا اكتالوا. على الناس. على الناس. عين زبر ع. عين زبر ع. لام نون زبر لن. لام نون زبر لن. على نون ألف زبر نا. نون ألف زبر نا. على النا. على الناس. سين زير سي. سين زير سي. على الناس. على الناس. يستوفون. يستوفون. ياسين زبر يس. ياسين زبر يس. تا واو زبر تو. تاوا زبر تو. يستو. يستو. فا واپیش فو. يستوفو. يستوفون. نون زبرنا. يستوفون. يستوفون. الذين إذا اكتالوا. الذين إذا اكتالوا. على الناس يستوفون. على الناس يستوفون. وإذا كالوهم. وإذا كالوهم. واو زبر و. واو زبر و. همزة زير إي. همزة زير إي. زال ألف زبر زا. لام ألف زبر ذا. وإذا. وإذا. كاف ألف زبر كا. كاف ألف زبر كا. لام واپیش لو. لام وپیش لو. وإذا كالوا. وإذا كالوا. حامیم پیش هم. حامیم پیش هم. وإذا كالوهم. وإذا كالوهم. أو وزنوهم. أو وزنوهم. همزة واو زبر أو. واو زبر و. واو زبر و. أو و. أو و. زا زبر زا. زا زبر زا. أو وزا. أو وزا. نون واپیش نو. وپیش نو. أو وزنو. وزنو. حامیم پیش هم. حامیم پیش هم. أو وزنوهم. أو وزنوهم. يخسرون. يا خافش يخ. يا خافش يخ.
সিন জের সি sin zer si ইউখসি yuksi রা ওয়া পেশ রু pesh ইউখসিরু নুন জবর না nun zabarna ইউখসিরুনা yuksiruna ওয়া ইযা কালুহুম আও ওয়াজানুহুম ইউখসিরুন আলা ইয়াজুন্নু হামজা জবর আ লাম আলিফ জবর লা আলা ইয়া জবর ইয়া জ নুন পেশ জুন আলা ইয়াজুন নুন পেশ নু আলা ইয়াজুন্নু উলাইকা হামজা পেশ উ লাম খড়া মজ জবর লা উলা হামজা জের ই উলাই কাফ জবর কা উলাইকা আন্নাহুম হামজা নুন জবর আন নুন জবর না আন্না হামিম পেশ হুম আন্নাহুম মাবউসুন মিম বা জবর মাব আইন ওয়া পেশ উ মাবউ সা ওয়া পেশ সু মাবউসু নুন জবর না মাবউসুনা আলা ইয়াজুন্নু উলাইকা আন্নাহুম মাবউসুন লিয়াউমিন আযীম লাম জের লি ইয়া ওয়াও জবর ইয়াও লিয়াও মিম দো জের মিন লিয়াউমিন আযীম আইন জবর আ জয়া জের জি আযী মিম দো জের মিন লিয়াউমিন আযীম ওয়াইলুল লিল মুতাফফিফিন الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم